شفایٚ کورٚ مادرزاد. عیسی شوئون دوبو کی ایتأ کورٚ مادرزادَ بیده. اونٚ شاگردأن از اون وورسه‌ییدی: اوستاد، گوناهَ کی بوکوده کی ا مرد کور به دونیا بمو؟ از خودشه یا از اونٚ پئر و مار؟ عیسی جواب بده: نه از خودشه و نه از اونٚ پئر و مار، بلکی اطو بوبوسته تا انکی قدرتٚ خودا در اون آشکار به. تا روزه بایستی اونی‌یی کی مرَ اوسه کوده اونٚ کارأنَ انجام بدیم. شب نزدیک بوستن دره کی در اون کسی نتأنه کاری بوکونه. تا زمانی کی ا دونیا میأن ایسم، نورٚ دونیا ایسم. انَ بوگفته، خو آبٚ دهانَ زیمینٚ رو تأوده و گیل چأکوده و اونَ او مردٚ چشمأنٚ رو بمألسته. و اونَ بوگفته: بوشو در حوضٚ سیلوها، کی به زبانٚ عبری فرستاده معنی دهه، تی چشمأنَ بوشور. پس بوشو و بوشوسته و از اویه با چشمأنٚ باز وأگردسته. همسایه‌یأن و کسأنی کی قبلاً اونَ در حالٚ گدایی بیده بید، از همدیگر وورسه‌ییدی: مگر ان اونی نییه کی نیشتی و گدایی کودی؟ بعضی گفتیدی: هونه. دیگرأن گفتیدی: شبیهٚ اونه. اما اون خودش اصرار بوکوده و بوگفته: من هونم. پس از اون وورسه‌ییدی: چوطو تی چشمأن باز بوسته؟ جواب بده: مردی عیسی نام گیل چأکوده و می چشمأنٚ رو بمألسته و بوگفته: بوشو به حوضٚ سیلوها و تی چشمأنَ بوشور. پس بوشوم و بوشوستم و می چشمأن باز بوسته. از اون وورسه‌ییدی: اون کویه ایسه؟ جواب بده: نأنم. پس او مردی‌یی کی قبلاً کور بو، فریسیأنٚ ورجه بأوردیدی. او روز کی عیسی گیل چأکوده‌بو و اونٚ چشمأنَ وأکوده، روزٚ شبات بو. او وخت فریسیأنم اونَ پرس و جو بوکودیدی کی چوطو تی چشمأن باز بوسته؟ جواب بده: می چشمأنَ گیل بمألسته و من بوشوستم. الأن می چشمأن تأنه بیدینه. پس بعضی از فریسیأن بوگفتیدی کی او مرد از خودا نییه، چونکی احترامٚ روزٚ شباتَ ندأشته. اما دیگرأن بوگفتیدی: چوطو شخصی کی گوناهکاره تأنه ا جور معجزات بوکونه؟ و اوشأنٚ میأن اختلاف دکفته. پس ایدفعه دیگر از اون وورسه‌ییدی: تو خودت درباره‌یٚ اون چی گی؟ چونکی تی چشمأنَ اون باز کوده. جواب بده: اون نبییه. اما حاکمأنٚ یهود هنوز باور نأشتیدی کی اون کور بو و اونٚ چشمأن باز بوسته، تا انکی اونٚ پئر و مارَ دوخوأدیدی. و از اوشأن وورسه‌ییدی: آیا ان شیمی پسره، هونی کی گیدی کور به دونیا بمو؟ پس چوطو الأن تأنه بیدینه؟ جواب بدییدی: دأنیم کی امی پسره و دأنیم کی کور به دونیا بمو. اما از انکی چوطو انٚ چشمأن باز بوسته و یا کی اونٚ چشمأنَ وأکوده، امأن نأنیم. از خودش وورسید. اون خودش بالغه و خودش درباره‌یٚ خودش تأنه گب بزنه. اشأن بخاطرٚ ان اطو گفتیدی، چونکی از حاکمأنٚ یهود ترسه‌ییدی. چونکی حاکمأنٚ یهود همدس بوبوسته‌بید هر کسی کی اعتراف بوکونه عیسی هو مسیحه، اونَ از کنیسه بیرون کونید. بخاطرٚ ان بو کی اونٚ پئر و مار بوگفتیدی خودش بالغه و از خودش وورسید. پس ایبارٚ دیگر او مردی کی قبلاً کور بو دوخوأدیدی و اونَ بوگفتیدی: در حضورٚ خودا بوگو کی حقیقتَ گی، امأن دأنیم کی اون مردی گوناهکاره. جواب بده: اون گوناهکار ایسه یا نییه نأنم، ایچی‌یه دأنم کی کور بوم ولی الأن دینم. وورسه‌ییدی: تی امرأ چی بوکوده؟ چوطو تی چشمأنَ باز کوده؟ جواب بده: من کی شمرَ بوگفتم، ولی شومأن گوش ندییدی. چره خوأییدی دوباره بیشنوید؟ مگر شومأنم خوأییدی اونٚ شاگرد بیبید؟ اوشأن اونَ فوش بدییدی و بوگفتیدی: تو خودت اونٚ شاگردی، امأن موسی شاگردیم. امأن دأنیم کی خودا موسی امرأ حرف بزه، اما نأنیم ا شخص کویه شینه. او مرد در جوابٚ اوشأن بوگفته: جای تعجبه، در حالی کی می چشمأنَ باز کوده، نأنیدی از کویه بمو؟ ولی امأن دأنیم کی خودا گوناهکارأنٚ دوعایَ نیشنوه. اما اگر کسی خوداترس ببه و اونٚ خوأسته‌یَ انجام بده، خودا اونٚ دوعایَ ایشنوه. از بنیادٚ عالم تا الأن کسی نیشنوسته اینفر کورٚ مادرزادٚ چشمأنَ باز کوده بی. اگر ا مرد از طرفٚ خودا نوبو، از اون کاری برنمویی. اشأن در جوابٚ اون بوگفتیدی: تو سر تا پا در گوناه به دونیا بمویی، الأن امرَ درس دهن دری؟ پس اونَ بیرون کودیدی. وختی عیسی بیشنوسته کی او مردَ بیرون کودیدی، اونَ پیدا بوکوده و از اون وورسه: آیا به انسانٚ پسر ایمأن دأری؟ جواب بده: ای سرور، بوگو کیسه تا اونَ ایمأن بأورم. عیسی اونَ بوگفته: تو اونَ بیده‌یی، اون هونی ایسه کی الأن تی امرأ حرف زئن دره. بوگفته: ای سرور، ایمأن دأرم. و عیسی جلو زانو بزه. عیسی بوگفته: من داوری ره به ا دونیا بموم تا کورأن بینا و بینایأن کور بید. بعضی از فریسیأن کی اونٚ امرأ بید، وختی انه بیشنوستیدی وورسه‌ییدی: آیا امأنم کوریم؟ عیسی اوشأنَ بوگفته: اگر کور بید، گوناهی نأشتیدی، ولی الأن کی ادعا کونیدی دینیدی، گوناهکار باقی مأنیدی.